السلام علیکم۔ مارکا، اڄ ایں وݙے وسیب، سرائیکی سوہݨا سچا سب توں وݙا وسیب دے وݙے شاعر دے نال آئے ٻیٹھے ہیں۔ اڄ اساں اتنا خوش ہیں جیویں ہک زوار اپݨے مدعا مقام دے قریب ہوندے، جیویں ہک حاجی اپݨے طواف دے قریب کیا ودا ہوندے تاں اوکوں خوشی تھیندی ہے، ساکوں اڄ اونویں خوشی تھئی ہے۔ اساں اڄ آئے ہیں، کیندے کولوں آئے ہیں؟ اساں ایں سرائیکی وسیب دے ٻہوں وݙے شاعر کولوں آئے ٻیٹھے ہیں اور ٻہوں وݙے انسان دے نال ٻیٹھے ہیں۔ تے او کون ہن؟ او سئیں قربان کلاچی صاحب۔ ہݨ انہاں نال اساں ڳالھ مہاڑ کریندے ہیں۔ سئیں، کیا حال ہے تہاݙا؟ اللہ دی مہربانی ہے سئیں، اللہ تہاکوں خوش رکھے، سلامت رہو۔ او وسدے رہو، حیاتی ہو۔ اے جیڑھے الفاظ سئیں، میں ایں قابل تے کائنی۔ او عاشق خان آئے اتھائیں بزدار میݙے کولوں۔ جی ہاں۔ اساݙا ہر کہیں دا اپݨا وسبے دی ڳالھ ہے۔ جی ہاں۔ میݙے ٻال ہن جیڑھے، میں انہیں کوں آکھی کھڑاں جو میکوں ݙاݙا نانا نہیں سݙݨا۔ ٹھیک ہے۔ میکوں ایویں محسوس تھیندے ٻیلی میں ہݨ مرݨ آلا ہاں، ݙاݙا۔ تے تساں او سارے ٻال میکوں ہن جیڑھے تے بس او وݙا ابو سݙیندن۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ او عاشق خان دے نال جو ٻیٹھا میں تے او میݙا آئے پوترا، اوں آکھے وݙا ابو فلانا کم ہے۔ او عاشق خان آکھے وݙا کیا ہے؟ ہاں۔ او قد تے توں سارے کنے پہلے وݙا ہیں پیا، وت ابا ہی وݙو۔ اے جیڑھا ہے، اے کم خراب ہے۔ ٹھیک ہے۔ تو او وݙے پائے جیڑھا نا سئیں۔ جی ہاں۔ او انہیں الفاظاں دے متحمل تاں کائنی سی میں جیڑھے تساں آکھن۔ بسم اللہ سئیں۔ بہرحال اے ہے کہ میں کوشش کریندا پیاں جو جتنا محدود میݙے کولوں کجھ علمی سرمایہ ہے، ماشاءاللہ۔ میں او اپݨی سوچ دوستیں اچ منتقل کراں۔ واہ واہ۔ اور اپݨے جیڑھے میݙا قبیلہ ہے شاعریں دا، جی۔ انہاں کوں وی میں کوشش کرینداں جو اپݨی سوچ بدلو۔ واہ واہ۔ کجھ نہ کجھ سماج کوں کجھ شے تاں ݙے ونڄو۔ واہ واہ۔ کجھ شے تاں ݙے ونڄو۔ ایں نہیں جو اساݙے مرݨ دے بعد ہاں سئیں ݙاڈھے ݙوہڑے ہن سئیں اوندے۔ ہائے ہائے۔ ہݨ ݙوہڑا اینجھی بلا ہے جیکوں اساں نہ گھر پڑھ سڳدے ہیں، نہ اساں اپݨے سلجھے ہوئے لوکیں دے وچ وی کوئی ونڄ آکھے، ہاں سئیں، میں آیا ٻیٹھم، پچھے حال احوال کریسوں، پہلے میݙا ݙوہڑا سݨ۔ ݙوہڑا سݨ، ہائے۔ ایں نہ ہووے، کم از کم شعر دے which power تاں ہووے۔ واہ واہ، واہ واہ۔ شعر دے اندر ہک پاور ہووݨی چاہیدی ہے۔ تو میں تاں اے سوچ ݙیندا سئیں لوکیں کوں۔ زندہ باد سئیں۔ لوک اتھائیں کھڑن تھئے سئیں۔ ولا ہک ٻی وی میں گزارش کریساں، میݙی اے تمام شاعریں دے اڳوں وی گزارش ہے۔ بسم اللہ۔ جو جیڑھے ویلے سٹیج دے اتے ونڄن نا سئیں، جیڑھے بندے دے لفظ دے وچ طاقت ہوندی ہے نا سئیں، او بندہ ہتھ پیر دا استعمال نہیں کریندا۔ واہ، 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 واہ۔ اے ہک ٻہوں وݙا فارمولا ہے۔ صحیح، صحیح، صحیح۔ جو تساں ڈھیر سارے شاعریں کوں، بلکہ سارے شاعریں کوں ݙیسو، جو او ہتھ پیر ڈھیر چلیسن، سر مریسن، زبان، پورے وجود کوں ڈانس کرویسن تے ڳالھ کریندن۔ اگر ڳالھ اچ پاور ہووے تاں صرف ڳالھ اچ پاور ہووݨی چاہیدی ہے، ہتھیں پیریں دا آسرا کیوں گھنو؟ واہ، واہ۔ تو کم از کم اتنا اصلاح تاں ہووݨی چاہیدی ہے سئیں۔ زندہ باد۔ باقی تساں میݙے ٻال ہو، آ ڳئے ہو سئیں، تہاݙی مہربانی ہے سئیں، اللہ مولا تہاکوں خوش رکھے، وسدے رہو، سلامت رہو۔